راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف لإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو آمانيل گرمایه آب زلخمو سلام ز خبركم سماعتي راديو إيرنا لومي سوني شمون تميازيا كلتشان عصر جعتنيو نايز ساعت زي سمنوين مدبات باتو كبروم دافلا زدالو آتو كرو آب وانا قداتن ناب راديو إيرنا تلقو ملغتاتن كانت تقللينا سناي مكتال مس إيرتراس تجمر ركب سلام ملو أيكون انكبل مكتل بريزيدنت كل التجراي دكتور دبرتسيان قبر مكايل جليسو تركي قطرن سودانن بإرترا نزقربه وقصاه نتيجن عطق أونج أبادي سابا مزركبو بوليتيكان مرحتو زنبرو ركب بتيخو هذه إذاعة إرنا ناب زرزراتو مسناتو إيرتران إثيوبيان جمرو سمع سلام وتاو كان تقنه جنا ملو أيكونن كبل مكتل بريزيدنت كل التجراي دكتور دبرتسيان قبر مكايل جليسو نسو مس مدبر راديون تلفزيون دوبو باب زكايدوك على مطيغ سمع سلام إيرتران إثيوبيان كابز جمر شوعي ورحو قريبو كانتلو كم تسجمرو يقصل كم زيلو حبيرو تخفيتهم زنبر دوبات أو وشتي حدا ورهم عصاهم حدا حماق ملكت نايتي تجميرو زنبره ركب سلام وقانون تقيسو بزح قدات تنتلتلو كساب زلو ركب سلام إيرتران إثيوبيان ملؤن وحسن كقون كم زيكل دمه دمديمو دكتور دبرتسيان بتوسخي مرحتي كلتين هاجرات كابنا بنت ملاليسوم امباسيتات تخفيتو من قد اير جميرو زخلو صبغ جماري كون تغني اوشت شوعات تور حقنا انتاي مصيلو كنبل انتيلنا اتركب سلام كم تجمرو يقصل كم زيلو طراي زيكونه زتا امامنن ابكال حتوتات زاتوني كبل اسميرلو كل دوبات كخفتن ناب قدميت زغسغس ركب سلام كلون اتي تجمير زلو ركب سلام ملوك خون معلبي زي ترخبلو غدات دوباتن كوميشن كحسن إيرتراويانن إثيوبياويانن طراي زيكونه ملع اهغراو محبرسب عالم بزفلطون بوعلن مزازمي كغبرلو كم زغبا ازخاخيرو زصنح وطري كساب زهد እና ተባለ ከኸይት ጸኒሕ ዘሎ ركب سلام كمزيل كاغنا كساب معس كقصل يزبله دكتور دبرتسيان እቲ ጉዳይ ቁልጡፍ መፍትሄ ክግበረሉ አተሐሳሲቡ ሰራዊት ኢትዮጵያ ካብ ባድመን ንኤርትራ ዝተወሰነ ካልእ ከባቢታትን ከይሰሓበ ዝኾነ ዓይነት ርክብ ምስ ኢትዮጵያ ኣይክህሉን እዩ እናበለ ን18 ዓመታት ክሕንግድ ዝጸንሐ ፕረዚደንት ኢሳያስ ካብ ሰነ 2018 ናትሒዙ ብሃንደበትን ብዘይቀድመ ኩነትን ምስ ኢትዮጵያ ምስጢራዊ ስምዓት ከካይድ ከም ጀመረ ይፍለጥ ይኹን እምበር መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ርክብ ካብ ጀመሩሉ እዋን ሻድሻይ ወርሑ ኣቕፂሩ ኢትዮጵያ ሰራዊታ ካብ ባድመን ካልእ ናይ ኤርትራ ምዃኑ ዝተወሰነ ከባቢታትን ኣይሰሓበትን በድንበር አካባቢ ያለው የትግራይ ግን በኢኮኖሚ ተቆርጧል ደርሷል ስለዚህ ከዚህ የሚያላቅቅ ነው ማለት ነው ይሄ ሰላም የምንለው ከዚህ የሚያላቅቅ ነው ለዚህኛ መፍትሄ የሚሰጥ ስለሆነ ትልቅ ፎይታ ነው የሰጠው ዋናው እዚህ ምናነሳው ግን ሙሉ አይደለም ነው በቃ ተቀራርበናል ነው ያልነው እንጂ እንዳመራር ግንኙነቶቹ ጥሩ ናቸው አይ ከውጥረት ከጦርነት ስጋቶች የሚያቃልል ጉዳይ ነው ግን ወደ እንትን ስንገባ አሁን 6-7 ወር አርጋናል 7 ወር ምንድነው በዚህ ሂደት ምን አመጣን የሚል መንገድ ኤምባሲ ተከፈተ አይሮፕላን መልሶች አሉ መንገድም ተጀምሮ ነበር ለተወሰነ ወር መንገዱ ተዘጋ ስለዚህ መሻሻሎች ያየናቸው ተዘጉ ነው ብዙ እንትኖች አሉ የወሰን ጉዳይ አለ የካሳ ጉዳይ አለ የተለያዩ ጉዳዮች አሉ መዘጋት ያለባቸው ተስማምተን ተነጋግረን በስነ ስርዓት በውል ሁሉም በሚያቀው ኢትዮጵያዊ ኤርትራዊ ብቻ አይደለም ዓለም በሚያቀው በስምምነት መዘጋት የሚገባቸው የተንጠለጠሉ ብዙ በርካታ ጉዳዮች አሉ እነሱን እንደሌለው አድርገን መሄድ አንችልም እዚ ክትሰምዑ ጸናሕኩም ምክትል ፕሬዝደንት ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ምስ መደበር ሬድዮን ቴሌቪዥንን ደቡብ ካብ ዝካየዶ ቃለ መጠይቕ ዝተወስደዩ ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ቱርኪ ቀጠርን ሱዳንን ብኤርትራን ዝቐረበ ወቐሳ ነጺገን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቱርኪ ኣብ ዘውፅኦ መግለጺ በቲ ወቐሳ ዝተሰምዑ ቅሬታ ብምግላጽ እቲ ብኤርትራ ዝቐረበ ወቐሳ ካብ ግጉይ ሓበሬታ ዝነቐለዩ ዝብል እምነት ከም ዘለዎ ጠቒሱ ቱርኪ ምስ ሓያሉ ሃገራት ኣፍሪቃ ኣብ ብዙሕ ገጻት ዘተኮረ ምትሕጋዝ ከም ዘለዎ ኣብ ምስኻር ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተጀመረ ርክብ ሰላም ከም እትድግፍ ኣረጋጊጹ ኣብ ተመሳሳሊ ዜና ሚኒስተር ዴታ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቀጠር ሱልጣን ቢን ሰዓድ አልሙራይኪ ንኣምባሳደር ኤርትራ ኣብ ቀጠር ኣቶ ዓሊ ኢብራሂም ናብ ቤት ጽሕፈቱ ምጽዋዕ ብዛዕባ እቲ ብኤርትራ ዝቐረበ ወቐሳ ኣዘራሪቦ
እቲ ሚኒስተር ዴታ ኣብቲ ምስ ኣምባሳደር ኤርትራ ዝገበሮ ዝርብ ፖሊስ ቀጠር ኣብ ክልተ ኣውረብሓታት ዝተመርኮሰን ኣብ ዘቤታዊ ጉዳያት ሃገራት ጣልቃ ኣብ ዘይምእታው ዝተሰረተን ምዃኑ ብምጥቃስ ሃገሩ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ጸጥታን ምርጋእን ክሰፍን ዘለዋ ሰናይ ድሌት ኣመልኪቱ ብዛዕባ እቲ ብኤርትራ ዝቐረበ ወቀሳ ከም ዝተገረመ ዝሓበረ መግለጺ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሱዳን ብወገኑ ኣብ ካርቱም ዝተኻየደ ኣኼባ ኤርትራውያን ተቃውምቲ ውድባት ከም ዘየለ ሓቢሩ ሚኒስትሪ ዜና ኤርትራ ቱርኪ ቀጠርን ሱዳንን ነተቃውምቲ ኤርትራ ብምሕብሓብ ኣብ ልዕሊ ኤርትራ ውዲት ኣልማ ከም ዘለዋ ዘተንብህ መግለጺ ኣብ ዝሓለፈ ሰሙን ምዝርግሑ ይፍለጥ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ብፍላይ ድማ ኣብ ምዕራብ ኦሮሚያ ዝንቀሳቐሱ ዕጡቓት ግንባር ሓርነት ኦሮሞ ኦነግ ምስቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ፖለቲካዊ መሪሕነት ዝነበሮም ርክብ ከም ዝበትኹ ኣፍሊጦም እቲ ግንባር ኣብ ዘውፅኦ መግለጺ ካብ መወዳእታ ወርሒ መጋቢታት ሒዙ እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ፖለቲካዊ መሪሕነት ንሰራዊት ኦነግ ክእዝዞ ከም ዘይክእልን ድሕሪ ደጊሙን ርክብ ከም ዘይብሉን ካብቲ ውድብ እውን ከም ዝተፈንጨለን ኣረጋጊጹ ምስ ሰራዊት ዝነበረ ርክብ ከም ዝተቋረጸ ዘረጋገጸ ሓላፊ ህዝባዊ ርክባት ናይቲ ግንባር ኣቶ ቶሌራ ኣዳባ ድሕሪ ሕጂ ኦነግ ናትና ሰራዊት እዩ ክንብል ኣይንኽእልን ከም ዝበለ ዘሪፖርተር ካብ ኣዲስ ኣበባ ኣመልኪቱ ድሕርቲ ኣብ መንጎ ፕረዚደንት ኢሳያስን መንግስቲ ኢትዮጵያን ዝተበጽሐ ምስጢራዊ ውዕላት ኣብ ኤርትራ ዝነበሩ 1500 ዝኣኽሉ ዕጡቓት ኦነግ ናብ ኢትዮጵያ ከም ዝተፋነው ይፍለጥ እንተኾነ እቲ ኣብ ኣስመራ ተበፂሑ ዝተባሃለ ስምምዕ ኣብ ግብሪ ክውዕል ብዘይምኽኣሉ እቲ ኣብ ከባቢታት ምዕራብ ወለጋ ዝንቀሳቐስ ሓይሊ ዕጥቁ ከይፈትሐ ይጸኒሑ ነቲ ግንባር ብሓይሊ ዕጥቁ ከፍትሖ ዘይከኣለ መንግስቲ ኢትዮጵያ ብመንጎኝነት ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ዳግማይ ስምምዕ ብምክያድ ናስታ 800 ዝኾኑ ኣባላት ኦነግ ካብ ምዕራብ ወለጋ ዕጥቆም ከፍትሕ ክኢል እዩ እንተኾነ ሕጂ እውን እቲ መንግስቲ ውዕላቱ ኣይኽበረን ብዝብል ዝተረፉ ዕጡቓት ኦነግ ኣብ ኣዲስ ኣበባ ምስ ዝርከቡ ፖለቲካውን መሪሕነቱ ተባቲኹ ዕጥቃዊ ቃልሱ ክቐጽል ወሲኑሎ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ካብ ኣስመራ ድሕሪ ምምላሱ ሓላፊ ጸጥታ ምምሕዳር ክልል ኦሮሚያ ገይሩ ሸሞ ብርጋደር ጀነራል ከማል ገልቹ ዝሓለፈ ሰሙን ካብ መዝነቱ ሰጊግዎ ኣሎ ልዕሊ 100 ዝኾኑ ወተሃደራት ኢትዮጵያ መሪሑ ናብ ኤርትራ ዝሰለመ ጀነራል ከማል ገልቹ ኣብ ኤርትራ ብጸንሓሉ 13 ዓመታት ሓደ ክፋል ዕጡቕ ኦሮሞ ብምምራሕ ኣንጻር መንግስቲ ኢትዮጵያ ክቃለስ ዝጸንሐ እዩ ካብ ኣስመራ ድሕሪ ምምላሱ ሓላፍነት ተረኪቡ ጸንሐት ጀነራል ኣብ ውሽጢ ሒደት ኣዋርሕ ምስ ጓጉ መንግስቲ ኢትዮጵያ ንፖለቲካዊ መኽሰብ ተጠቒሙለይ ዝብል ስምዒታት ኣሕዲሩ ከም ዘሎ ምንጭታት ዜና ካብቲ ሃገር ይጠቕሱ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብዚ ፈጺምና ኣለና ቀጺሉ ብኣቶ ክብሮም ዳፍላ ዝዳሎ ኣተኩሮ ኣብ ዋና ጉዳያት ክስዕብ እዩ ምክትታልኩም ደጊምና ንዕድም ሬድዮ ኤረና ዳግማይ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ሰማዕትና ዝቕጽል መደብና ወትሪ ሶኒ ብክብሮም ዳፍላ ዝቐርብ መደብ ኮይኑ ናይ ሎሚ ትሕዝቶ ዝመደብ መቐጸልታ ናይቲ ዝሓለፈ ሰሙን ዝቐረበ ኣብ ኤርትራ ዲሞክራስያዊ ስርዓት ንምትካል ከም ዜጋታት ክንገብሮም ዘለና ሓላፍነታት ዝትንትን እዩ ንሙሉእ ትሕዝትኡ ንምክትታል ናብ ክብሮም ዳፍላ ከብለኩም ሰናይ ምክትታል ሬድዮ ኤረና እዚ ልሙድ ኮይኑሎ ልክዕ እዩ ገለ ውድባት ወይ ገለ ማሕበራት ቃለ ጉባኤ ኣለና ብሉ እዮም እዚ ግን ክህሉ ይኽእል እዩ የለን ክበሃል ኣይክእልን እዩ ግን ህዝቢ ድፍዩ ሓደ ኩሉ መስራሓትና ኩሉ ግዜን የለን እቲ ካልእ ድማ ሓፂር ናይ ዘድልዩ ውሳኔታት ጥራይ ዝፀሓፈሉ እዩ በዚ ዕለት ከምዚ ክንገብር ተሰማሚዕና ኣለና ዝብል ክሰርፍ ቃለ ጉባኤ ግን ዝበሃል ነፍሲ ወከፍ ሰብ ዝበሎ ኣብቲ ሕቶት ዝምዝግብ እዩ ልክዕ ክትፀምቆ ትኽእል ኢኻ ግን ከምኡ ማለት እዩ እሱ ስለ ዝኾነ ብድምፂ ይቅረጽ ቃለ ጉባኤ ናይ ፖለቲካ ውድብ ምክንያቱ ዝኾነ ትኹን ነገር ከይተሓልፍ ብድምፂ ይቅረጽ ብድሕሪኡ እዚ ብወግዒ ይምዝገብን ይስነድን ኣብ ወግዓዊ መዝገብ ይሰፍር ኣብኡ ኣትዩ ዝኾነ ይኹን ዝምልከቶ ኣካል ኣባል መሪሕነት ተዓዛባይ ናይቲ ማሕበር ኣብ ዝኾነ ግዜ እንታይ ተባሂሉ እንታይ ተወሲኑ ክሪኦ ኣብ ዝኽእል ፓብሊክ መዝገብ ወይ ከዓ ናይ ህዝቢ መዝገብ ህዝቢ ዝኣትዎ መዝገብ ወይ ህዝቢ ክኸፍቶ ዝኽእል መዝገብ ትገብር ማለት እዩ ሎሚ ኣብ ግዜ ኢንተርኔት ኣብ ኢንተርኔት ትገድፎ ማለት እዩ እዚ ማለት እንታይ እዩ ተሓቂ እዩ
ድላይካ መርገፂ ውሰድ እዩ ዝብለካ ዘሎ እዚ ሕጂ ሕጋዊነት ማለት እዩ ሎማ ኣነ ኣብ ኣሜሪካ ወይ ኣብ ኤውሮጳ ወይ ኣብ ካልእ ሃገር ትማል ዝተባሃለ ኣብቲ ፓርላማ ወይ ኣብቲ ጉባኤ ክረኽቦ መሰል ኣለኒ እንድሕር ዜጋ ናይታ ዓዲ ኮይኑ ኣቲኻ ኣይናይ ወኪል መንግስቲ ማለት ኣባል ፓርላማ እንታይ ኢሉ ኩሉ ትፈልጦ ኢኻ ዘዕባ የለን ስለዚ ሕጋዊነት መመሳኸሪ ኣለዎ ማለት እዩ ኣባና እዚ ናይ ሚነትስ መሓዝ ናይ ቃለ ጉባኤ መሓዝ ምምዝጋብን ኣብ ኩሉ ዝረኽቦ መዝገብ ምቕማጥን የለን እዚ ሕጂ ሓደ ጉድለት ናይ ሕጊ ዴሞክራሲ ንኽኽበር ዝሕግዝ ሓደ ኣገባብ ሸለልና ያለና ካልእ ንመሪሕነት ዝምልከት ምክንያቱ መሪሕነት እንድሕር ፅቡቕ ኣሎ ፅቡቕ ዝመርሐካ ብምትእምማንን ብብሉፅነትን ዝመርሐካ እንተኮይኑ እዩ ውድብ ወይ ህዝቢ ዝረብሕ ንመሪሕነት ኣዳኺሙ ዘሎ ሓደ ነገር እንታይ እዩ ናይ ነዊሕን ማእከላይን ሓፂርን ጠመተ ውጥን ዘይምድላው እዩ መሪሕነት ክምረፁ ከለዉ ስርሑ ተባሂሎም እዮም ዝምረፁ ዳርጋ እቲ ስርሖም ሓፈሻዊ ነጥቢ እንተዘይኮይኑ ነቲ ማሕበር ነቲ ውድብ እዚ ክግበር ኣለዎ ዝብል እንተዘይኮይኑ እዚ ክተተግብሮ ኺም ዝብል ናይ ውጥናት ዝተዳለወ ብዓመት ብ2 ዓመት ብ3 ዓመት እዚ ትግበር ነገር ተባሂሉ ዝግበር የለን ኣብ ናይ ፖለቲካዊ ቃልሲ ግን ወይ ፖለቲካዊ ኩነታት ግን እዚ ክትግበር ኣለዎ ምክንያቱ ንሓደ መሪሕነት ከተምፅኦ ከለኻ እዚ ክገብር ይብልካ ስለ ተምፅኦ ማለት እዩ እዚ ግበር ኢልካ ኢኻ ተምፅኦ ብድሕሪኡ እታ ትቕፅል እንታይ እያ እዞም ውጥናት እዚኦም ድማ ተተግቢሮም ድዮም ኣይተተግበሮን ኢሉ ዝገብር እዋናዊ ገምጋም የለን እቲ ዓንተወይ መገደዲ ዝበልኩኹም እዩ ኢንፎርስመንት እንተደኣ ውጥን ፕላን ናይ ሓፂር ናይ ነዊሕ ናይ ማእከላይ ሂብካ ኣተግቢርካዮ ዶ ኣበይ በፂሑ ኢልካ ገስጋስ ወይ ፕሮግሬስ ሪፖርት ምሕታት ስሩዕ ክኸውን ኣለዎ ኣብ 3 ወርሒ ብዛዕባ ኣበይ በፂሑ ኣሎ ገስጋስ ስራሕ ክንሰምዕ ኢና ዝብል ባህሊ ፖለቲካዊ ባህሊ እንተለዎ ኣብ ማሕበር እቲ መሪሕነት ነቲ ዝተዋሃቦ ሕድሪ ውጥን መደብ ኣበይ ኣብፂሕካዮ ክበሃል ምዃኑ ስለ ዝፈልጥ ተዳልዩ ዝትንሕ ዝተጋገዮ ይእርም ዘይተጋገዮ ድማ ይምስገነሉ እዚ የለን ምክንያቱ እዚ ኣብ ካልኡን ዝጠቀስኩልኩም እዚ ኣክሽን ፕላን ዝበሃል ወይ ትግባረ ስራሕ ወይ ውጥን ትግባረ ዝብሎ ብዙሕ ግዜ ንለውጢ ንምምፃእ ኣብ መብዛሕትኡ ማሕበር ብዝርዝራቱ በቲ ዝድለ ዝርዝራቱን በቲ ቅቡል ኣገባባቱን ኣይተዳለወን እንተልዩ ድሩት ውሱን ኣብ ሓፈሻዊ ነገር ዝተበለ እዩ እዚ ኣብ ዝተፈላለዩ ጠመተታት ማለት ሎንግ ተርም ሾርት ተርም ሚድል ተርም ዝበሃል ጠመተታት ጌርካ ነዊሕ ሓፂር ማእከላይ እንዳበልካ ትኸዶ ኣይፍለጥን እዩ መንግስቲ ግን ብኸምኡ ይሰርሕ ዕቱባት ውድባት ናይ ፖለቲካ ብኸምኡ እዮም ዝሰርሑ እዚ ንመጻኢ ኤርትራ ክንቅየደሉ ንኽእል ጽቡቕን ሕማቑን ጽቡቕን ዕቱብን ኣገባብ ሎሚ ኣይንለምዶን ኣለና እንዲሁ ኣርስተይ እዚ ሓደ ካብኡ ተሸለል ተባሂሉ ዘሎ ነገር እዩ እቶም መሪሕነት እውን ብሰሌዳ ግዜ እዮም ነቲ ዝተዋሃቦ ውጥን ብከምዚ ከተግብሮ የክብሉ ኣለዉ ሰሌዳ ግዜ ኣገዳሲ እዩ ኣብ ውሽጢ ዓመት እዚ ግበሩ እንተተባሂልካ ውጥን እንተተዋሂቦ እቲ መሪሕነት እንታይ ክብል ዘለዎ ባዕረይ ነዚ ኣብ ዓመት ወዲኤዮ ክጸንሕ
كاب حجي أب سمون زي أب ورحزي أب سالس أب ربع حمت زي ندابلكو كقمتو كجدد يكم مريحنة مثلا زي نتمريحنة تقم نتقابل دما نمريحنة كسعد نمريحنة كخبر نمريحنة ممكن أكف كإرم الدليل زيو حق ديمقراطي مالت كتب عسكا بتزوج ورقة مسألة زيادة عزيت كبرى زيادة كبر كائن سلمنتاي زيادة بوق جركها الطعام زنا عاديو ندابل كاخت كيل تلخا ديمقراطي أب حزبي ستو مخول مالتي انتدعى ناس اللي دا زي اللوجن عمت تتصبيخا نا عمت مدب زوص عمت مسحلفه سلمنتاي زي تكبر كائن تيبل كائن أب قويك إخات بتصح ገንዘብ ሃብኩም ምንም ክብል ይኽእል ኣይተኣዘዝኩም ምንም ክብል ይኽእል እቲኦም ድማ እንታይ ኮንካ ዘይሓተትካ ክብሉ እዮም ክበኣስ ክመጽእ ማለት እዩ እዚ ሕጂ ጠፊእዎም ኣይኮነን ጥራይ እቲ ባህሊ ስለ ዘይብልና እዩ ሰሌዳ ግዜ ታይም ቴብል ዝተሰነየ መደብ ኣቕሪብካ ነቲ መደብ ድማ እቱብ ዝርዝር ጌርካ ምስራሕ ኣይተለምደን ከመይ ጌርና ኢና ፖለቲካ ሃገርና ህዝብና ክን በዚኻ ትኸይድ ክንብሎ نخل إذن سؤالني بفلا يوم من إسيات حجي من إسيات نولهم 4-5 بس هم زلوا درو منسترات مرحتها قردن كخونوا زلوهم نزبها لي حزنا يوم من مالتي قال باجتون مستوتن تأساسر كوان تقول بفولي تقسم عمتاو باجت مقرام أيتلمدن كفلا عمتاو جير كامسرح نتباجت أيتلمدن أفت أسمع وصايتات جنزب بباجت كمين يروز بالقسقاس سرح أيقربني ويحدون باجت بزيحن باجت إزي تغيرو إزي أيتقبرن كبر سلا زي كأن أتم حبرون زدليو جنزب كب أبالاتو زواج أو جنزب كب حجز كحتت زخلو مسرح سلا زي بلو تركوش كوش يترف إذا حسبنا لنا بتكنيكال مكنات أيتقبرن ترايك بحال نسمع مالتي راديو إرنا إذا كله نزي حقاوي مزل العفن متسأل العمل متسأل العفن يمتسأل الصوت عيقنا يكونن كموك متسخلو دما بصنع مقطع أقباب نزيبون يبلنا نعبنت أفكار العالم نريئو أب عطوبات حقرات نريئو أقباب مزل العف متسأل العف مريحنات يخون نعبالات يخون أيفك أدميو نعبالات بارلما وزد بولك متراف أيفك أدميو كبور نعبالكا كبرتي نعبالكا يخا سخون ريتو خاطر زي حق ديمقراسي مخنياتو نحقاوي حتوتات يخا تزارب انبر نتسب أيكون كان تسب بقوة أيكونان إزي حتو زي أقبر كان غير كات رايك بحالي سلو مالتي نحنا بصنو عيني قد سعنينا حجز أرفي نزوردونا نايب على دقفتي سايس تعرفي كم قال سنا وسيدنا لنا ግን ዜጋታትና እዮም ሳቶሙን ክመሃሩ ይግብኦም ኢልና ውን ክንምህሮም ኣለና ኣይተጻረፉ ሕቶታት ጥራይ ኣቕርቡ ክንብሎም ይግባእ እስከናቶም ንግደፉ እቲ ደንበ ለውጢ መጻኢ ኤርትራ ድማ ክገብር ዘለዎ ኣብ ወጻኢ ድማ ናጽነቱ ረኺቡ ከምድላዩ ዝዛረብን ዝገብርን ዘሎ እሱኸ مزلاف مصراف والقاوي مرغطታት موساد كغبر كم زي بلو اتي بوليتيكاو ባህልና አይቀይድኝ حفشاوي ገይሩ ይነቅፍዩ ስለምንታይ ከም ዝተገይሩ ንምንታይ ከም ዝተገይሩ ብጽኑዕ ግን አይቀጽዕኝ ቀጽዕ ማለት እንታዩ አገባብ ሕጋዊ ጽይኻሉ ሓደ ሰብ ነዝን ተገይሩ መጸንቀቕታ ወሃቦ ብድሕሪው ግን ካብቲ ማሕበር ግለፍ ወይ ከዓ ብኻል አገባብ ይቅጻ ክትብል ኣለካ ስለዚህ ሰብ እዚኣ ካብ ኮነት እዚኣ አይገብራኒ ክብል ክኽእል ኣለዎ ሕጊ ዲሞክራሲ ድማ እሱ እዩ ይንገሮ ሕጊ እንታይ ምዃኑ ይንገሮ መጨረሻ ግን እንተ ጥሒስዎ ድማ መቅጻዕቲ ከም ዘለዎ ፍል ንጽቡቕ ዝሰርሑ መሪሕነት ዝሽልምን ዝምጉስን ኣገባቡን የብልና ንኣብነት መሪሕነት
كلتا عمد بصبوق سريحهم نتستوهالو مدب كابت صبيت العلي بكندزي كاميتي لعليو سريحهم قال أنت تواهلو شلمات شموم بأبت مزقب كبري كم زقاتو نهزبي كم زفلت مستقبر يخا كسرح زبلو كيلاتات كتركب تخيل تتصريفكا توصل انتخونكا كيغاب زغبر كالو طراي تفلت انتخونكا وي كات منعد بزي وقعو مقدي طراي زمص انت كوينو سبات بعتو بسرو حيكون اب غازيطاتات نايزا هاجر وصاي زلنا حنت تفلطا ነገር معلتي اب سرحوم استشلمو سبات تسمعها توم عبيتي كم نوبل برايس وصدو مالتنا طراي يكونن يزخونه ነገር نايزيا بلچا ناي كمز زغبره وسيدو بها ولا نزتحتت سراح مالتي ازي حجي مكتاتلي ناي بقعت الله مالتي سوق لما يكون نزهبو كابزوم 10 سبات بعل زيوم بلوصات رخيبناهم كلو خلو انتي مالتي ممزنين لو مالتي سو ስለዚህ የለ አብደገ ዝሰርሑን ዘይሰርሑን ከማን ዝናአዱሉ አገባብ የለን ምናልባት ሰባት ተቃለስተ ዝነበሩ ካብዛ ዓለም በሞት ምዝፍለዩ ናአዳታት ይመጽኦም ትናአዳውን ሓፈሻዊ ምስሞተ ንሰብ ስለዘይ ተነቅፍ ንኹሉ ይዝበሃል እንታይ ሞ ተባሂሉ ዝተርፍ ምናልባት ቦታ ስርሑ ሓላፍነቱ ጥራይ ዝጠቅስ ይኸውን እሞ ዋላ ሓንቲ ትርጉም ይብሉ ሰብ ከሎ ግን እቲ ዝበለጸ ክስታይ እንዳበልካ ክትንእዶ ኣብቲ ማሕበር ንዝሰርሐ ወይ ብሉጫ ንዝገበረ እዚ ባዕሉ ዓቢ ኣገባብ ወይ ከዓ ኣብ ሕጊ ዲሞክራሲ እዩ እዚ ድማ ሕጊ ኣገባብ ጌርካሉ እንተጸኒሕካ ጥራይ እዩ ብሉጫ ክትበሉ ትኽእል هذه إذاعة إرنا إذن بقى بحفش وزرقة تقص زبالكو نجر بعلكم تملقوا ليو أنا سي كارتي مبزحتكم تفلتوا صحيحكم حق متحسناي محبرات بوليتيكاون حدا زسك فك حتى انتايو ولا تي نعشتو تولو حقتات سويلو كنت حاستريو عتوبنت يلن سيريسنس بحال زي بقوم نجر حيزولو زبل نجر كفرس كله اتس زنبركا دليت كمان نسرح النامو تيزقي عبنت أخيباتا طبعا أبقوانو أي جمرني وهو صحيح فتسيمكو أبي إرترا زي أي نبرن كبهالي خير أبتيناي መንግስት አሰራርሓ ዳርጋ ብእዋኑ ምጅማር ተለሚዱ ነይሩ ኣብዚ ወፃኢ ሰዓት 3 ዝተባሃለ ኣኼባ ሰዓት 3 ተጀሚሩ ማለት ዘበት እዩ ሰዓት 5 ሰዓት 6 ብዘይ ሕንከት ይኸይድ ነዚኣ ሕቶ እዚኣ ምስተቕርብ ዝኾነ ይኹን ሰብ እናሰሓቀ ይዝምልሸልካ እወ ከምዚዩ እቱም ኣይኮነን ማለት ሕጊ ዲሞክራሲ ሓደ ኮስዩ ብእዋን ትጅምር ብእዋን ትውድእ ብእዋኑ ዘይመፀ ሰብ ከም ጉድለት ኢኻ ትቆፅረሉ ከምቲ ነታ ኣኼባ ተቐሪብካ ምምፃእ ዝበልክዎ ብኣጀንዳ ብቃለ ጉባኤ ብምሓዝ ብገለ ሕጋውነቱ ክትሕልወሉ ዘለካ ሰዓት ምጅማር ሰዓት ምውዳእ ሓደ ካብቲ ሕጊ እዩ እቲ ዘገርም ኣብ ወፃእተኛታት ዝርከብዎ ኣኼባ ናይ ኤርትራውያን እንተኮይኑ ብሰዓቱ ጥራይ ዘይኮነስ ቅድሚ ሰዓቱ ይጅመር ምክንያቱም እቶም ወፃእተኛታት ትፅቢቶም ስለ ዝፍለጥ ዓዲምና ስለ ዘለና ሰባት ብእዋኑ ክንጅምር ኢና ይበሃል ማለት እዩ ወፃእተኛታት ዝእከብሉ ናይ ህዝቢ ኣኼባ እንተልዩ ንህዝቢ ሰዓት 3 እንተኢልካ እሞ ሰዓት 4 ክትጅምሮ ሓሲብካ እንተኾንካ ነቶም ወፃእተኛታት ሰዓት 4 ኢኻ بساعته مزو نهزبي خاقن نتوم إرترايان جن كلتا ساعة قدمك ساعة كلتا ساعة 3 نبلهم بحال بوقع يزي إذي كل زمان تزلو حقي عقباب بعتو بسلازي تتحزي كبل يدفر
هو زدا قليل إنه كن قبروني خلينا الكاتب فاي كونه بوليتيكا وحلي كوينه زبل كايو زي مدوار مالتي محسا ولا ينبلو مقشاش قالوا له مقشاش أبت أخيبا كما تزلوا سند ويحد ورقة هو كم صايا يلو أبت محلتي أنت مسمسة أمس أخون قبل قبولي خونا له قالونكم حجي أمس إيرترا نزبنا زمر حساباتنا خلنا نقرب ندعملنا خلنا نزتات نزبنا كم كبر بحالي جرنا نا بوليتيكا بحالي يزبلكم برك نا حزب بحالي كبريو قالوا البوليتيكا نا هاجر أم محدار نا هاجر كاب إساس بستعصف فمجدي زمرح هنا خنقبرو زبل حسابات كنا قرب كلنا نحنا دما أبت حسابتي عبر زي بلو مجدي نتقبركم زلنا كنرئي لنا أما راتينا إساس نحزب إرترا كنرئي لنا إذي حقي بدقق موزعن نحقي ولا أبزيت عمكا جزي مخبارن بحق مقياد زبل قداي بفوخس زبالة أبكالي هاجرات كابس تقبرو مولومي بزح زرب اللهم أرستات وسيدة سربايك بتصلي زي أما قديمة كنقرأكم إيه توم أرستي نالبات بفوخس زبالة كجمري موسان سلطان ناي دانيا ناي كعصو أجري ناي فوتبول تعال بيتروز بحال سلطانو ناي موسان سلطانو كم يمخانو حق ديمقراسي أبزي حتو أبزي قدايزي كم يجرنا كردون خلينا قدام يارستيك كبروي كلنا سبورتن في اللايف فوتبول وعصو غرين نفلتو سلزخونا نفلتو أرستيو أبوليتيكا كمي كمزامد كما أبنت كوننا إليه كقربوي كالاي زلومي عبي أرستو خوينو زلو حتو بريكسيت حقاو مسرح بريكسيت كبلو بريكسيت زي إنجليز كاب حبرات أوروبا كتوصل سنتو بزعبو زملكت سالساي طلب ترامب بريزيدنت ترامب نا أمريكا نمندخ أبدوب مكسيكو كهانس زقورو زلو طلب نعو زملكت اتحقاو مسرح كما يخيلانو نتطلبو نمنصاق وي نمملع زبليو حق ديمقراسي عبو تراي صاوت سلازلو كافلكم اتي انا استرداخو قال حقي مسرح نمملع طلب مملاس أبالات أيسيس ناب سلاماوي نابرا إزوم أب أيسيس سبحال ناي قبرش براوي بزوح كمانات فتسأما ودب أسلاماوي ودب نعوو أبو كساتفو كاب سلاماوي نابرا نا أوروبا أبو زخدو سبات حجي تسعيرهم تتعيسهم أب سلاماوي نابرا كلمة سدادينا لنا زولو مسترهم مستقوم كما يجيرو بتمسرح ناتهم تقلب زمال قالوا مسرح بحق ديمقراسي كما يجيرو تتحيزو له تعوات عري ناتو وغنات عوات عري وغنات كقل صحيح أبو دافعون أب هولاند حجز له منغستي عامي بالفنتي قويمو بأربعة ودبات بعد أربعة سلفتات تسلفي زحلفو مواترناي حقي كم عبنت كتوصي زين 4 دين حمشته عبنتات حزر بيله كقلتي نلو مجن سود عنكم كروم رافلاي راديو إرنا
ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ በቐጥታ ዝፍኖ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ንምዝኻሩ ኣርስታት ዜና ከስማዕኩም። ኤርትራን ኢትዮጵያን ጀመረኦ ስምዕ ሰላም እወታዊ እኳ እንተኾነ ግና ምሉእ ኣይኮነን ክብል ምክትል ፕረዚደንት ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጹ። ቱርኪ ቀጠርን ሱዳንን ብኤርትራን ዘቐረበ ወቐሳ ነጺገን። ኣብ ዝተፈላለየ ከባቢታት ብፍላይ ድማ ምዕራብ ኦሮሚያ ዝንቀሳቐስ ዕጡቅ ግንባር ሓርነት ኦሮሞ ኦነግ ምስቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ፖለቲካዊ መሪሕነት ዝነበሮ ርክብ ከም ዝበተኸ ኣፍሊጡ። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። መልእኽታትኩም ናብ ሬድዮ ኤረና። ኣብዚ መደብ እዚ ካባኹም ካብ ሰማዕትና ንዝመፁ ርእይቶ ነቐፌታ ማኣረምታን ካልእን ዝቐርበሉ መደብ እዩ። ካህን ተክለ ማርያም መርካጽየን ሃገረ ስብከት ኤውሮጳ ጀርመን። እዚ ጽሑፍ እዚ ህዝቢ ኤርትራ ኣርዑ ስለ ዝኸበዶ መራሕቲ ሃይማኖቱ ደሃይ ክገብሩ ይጽውዕ ኣሎ ብዝብል ዘሎ ዝቐርብ እዩ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። እቶም ሰብ ታሪክ ዝኾኑ ዓደቦና ኣውያት ግበር እሞ ሰብ ክእከብ ረዳእ ከዓ ክርከብ ዝብል ምስላ ጸኒሕዎም እዩ። እዚ ማለት ከዓ ዝኾነ ፀገም ክፍታሕ ዝኽእል ሰብ ምዝከብን ምኽሪ ምዝርከብን ንምባል እዩ። ብርግጽ ድማ ንሕና ብታሪክና ምስ ባይታ ዓደቦ ዝተኣሳሰረ ታሪክ ዘለና ህዝቢ ኢና። ከመይቲ ንኩሉ ፀገማት ክፈትሕ ሕቶ ሕብረተሰቡን ክምልስ ፀንሐ ባይታ ዓደቦ ምዃኑ እዩ እቲ ናይ ትማሊ ታሪክና ዝዛረብ። ስለዚ እውን ኣብ ሕብረተሰብና ባይታ ዓደቦ ዝለዓለ ተራይ ፀኒሕዎ ክበሃል ይከኣል። ኣብዚ ሕጂ ዘለና እዋን ግን ታሪክ ባይታ ዓደቦ ነበረያ ነበረ ከም ዝበሃል ኣሰሩ ደሪኻ እውን ክርከብ ኣብ ዘይከኣለሉ ደረጃ ኢና ንርከብ ዘለና። ብሰረፈ ናይ ዕድል ነገር ግዲ ኮይኑ ኣብዚ ኣብ ሃገርና ብዙሓት ባዕዳውያን ገዛእቲ መፂኦምን ከይዶምን እዮም። ንኽብሪ ባይቶ ዓደቦ ዝገሃሰ ገዛኢ ነይሩ ዝበሃል ታሪክ ግና ኣይፀንሐናን። ካልእ ትረፍ እቲ ኣብ ኣርባዕታ ዝተኻየደ ፖለቲካዊ መስርሕ ሃገርና እንተርዓና ህዝብና ኣብቲ መጻኢ ዕድሉ ንኽውስን ክልተ ግዜ ቀሪቡሉ ዝነበረ ሕቶ ኣብቲ ክልቲኡ እዋናት እቶም ብመገዲ ሕቡራን መንግስታት ኣቢሎም መፂኦም ዝነበሩ ሓተቲ ነቲ ህዝቢ ኣብ ባይቶ ዓደቦ መፂኦም ዳዮም ዝሓተትዎ እምበር ናብ ዝኾነ ካልእ ቦታ ፀዊዖም ወሲዶሞ ዝበሃል ታሪክ የልቦን። እቲ ኣብ 1991 ብበረኻ ኣቢሉ ዝኣተወና ዘራጊተ ንፋስ ግና ዝባይታ ዓደቦ ክብሪ ዝህብ ኮይኑ ኣይተረኽበን። ከም ሳዕቤን እዚ ከዓ ህዝብና ኣፉ ስለተለጉበ ዝብሎም ዝገብሮም ጠፊእዎ እንሆ ከም መሸላ እናሓረረ ክስሕቕ ተገዲዱ ይርከብ ኣሎ። ብዝተረፈ ከየብዛሕካን ከየውሓትካን ይዘረብ ዝበሃል ተዳ ኮይኑ ንሃገርና ኣብዚ እዋን እዚ ኣብ ከመይ ዝበለ ደረጃ ትርከብ ምህላዋ ብዙሓት ብዛዕባ ፅሒፎምን ተዛሪቦምን እዮም። ነቲ ሕጂ ዘለዋ መንነት ንምግላፅ ዝኣክል ናይ ኣፍሪካ ሰሜን ኮርያ ዝብል ቅፅል ክህዋስ ስምዑ ዘለዉ። እዚ ተዋህባ ቅፅል እዚ ከዓ ልክዕ ሰማምዓን ብዕቅና ከም ተሰፍየን ክዳን ስለ ዝኾነ ካብ ንዓ ሓሊፉ ንማንም ካልእ ሰማምዑ ዝበሃል ኣይኮነን። ከመይሲ እቲ ቤተ ስርዓት ኣብ ልዕሊ ህዝብና እናተፈፀመ ዝርከብ ዘሎ ግዝፈት ሰብዓዊ መሰላት ሓደን ክልተን ኢልካ ዝርዝሩ ዝውዳእ ኣይኮነን። ስለዚ ከዓ ህዝብና ካብ ማእሰርትን ቅስለትን ስደትን ሞትን ምልቃቅ ስኢኑ ብቀፃሊ እግሩ ናብ ዝመርሖ ክስደት ዝርከብ ዘሎ ቋማዊ መንግስቲ ካብ ዘይብላ ሃገር ከዓ ሕግን ፍትሕን ስርዓትን ክርከብ ትፅቢት ክግበረሉ ዝከኣል ኣይኮነን። ግዳስ ንሕና እቶም ህዝቢ ሃገር እዚኣ ንበሃል ገሌና እንስሕቕ ገሌና ከዓ እንቁዝም ብምዃንና ንማሕበረሰብ ዓለም እንገርም ህዝቢ ኮይና ንርከብ ምህላውና እዩ። ስለዚ ከዓ እቲ ሕማምና ሓኪም ክፈልጦን ክፍውሶን ዘይክእል ኮይኑ ዝርከብ ዘሎ የግዳስ ከም ሓቂ ዘረብ ዝበሃል ተዳ ኮይኑ ሓቢርና ክንበክን ክንቁዝምን ዝግባአና ህዝቢ ዳዓ እምበር ተፈላለዩና ክንርከብ ዝግባአና ኣይነበረን። ከመይቲ እቲ ኩሉ ኣዘራዕ ብሓባር ኢና ክንቅበሎ ንርከብ ዘለና። እቲ ህዝቢ ኣብ ሓሳብ ሓደ ኮይኑ ንኸይርከብ ግና እተን ፈቐድኡ ጫጭሕን ዝርከባ ዘለዋ ቆንስላዊ ቤት ፅሕፈታት ዝበሃላ ኣብቲ ህዝቢ እሾኽ ኣብ ምዝራእየን ተዋፊረን ዝርከባ ዘለዋ። ከም ውፅኢት ዝተባሃለ ኩሉ ድማ እቲ ሓደ ክፋል ህዝብና ዋይ እናበለ ቁዝም ከሎ እቲ ካልእ ክፋል ድማ ኣብ ባይታ ዘሎ ጓይላ ኣትዩ ክስዕስዕን ክዕልል እዩ ዝርከብ ዘሎ።
زغرم كان ساتهم اتهم سعسعوا او عاد ديمقراسي الناس تقمطوا خلوا قبل الحساب المكران حزبهم لالاقصوا كسعسعوا مدلايهم ايو يتعوش تعدد ركب ذلو حزبنا قنا ابقى العوتي او ياتن مررون كسمع زغلو بايتا علو زبها يكونن كما يسي تسرعات حتى حزب خملس وين زقربوا الوقت ساخذ صور زغلو تعقستي تمالي عين ورون لومون علو زبها يكونن سلا زخونون زلعل حطون السرعات كم مقام وي كم صلاعي سلا زوسد زخونه نجر كبل عدلالو يزبها يكونن سلا زيرترا كم عاد قبقلي بلوغام بوليتيكا ناتقرحي زبلون زعززون كوينو منبر انت زي كوينو حزبين حتى زفكت مثل ابي ارترات مال عين برن لومون علو اي بحلن وزغول زغان عنا خمزبي عرفت معلتن دكاسليتن كهبنا زخيل يكونن هذا حزبي عمشي خريقنا زخيل ترنافس اللي تسعنا قنا قلينا خنطاقع قلينا دما خنبع نركبالنا قداس كمتي احس مس حرادين ما يسيتيا زبحال كخون انت زي كوينو نايتي سبعة وخبرنا قسيفو دن كم بعنا نركب زلو سرعات اتقعتي خوينا نركب المخنيات كله عم تقبين كم زي مسترق وخا معدبونا نايمو تطنع احنا حلفة بخي إلوم زمسلو رقصيو عكايدانا عيطبقان بمبال لعلنا حقي سقطل سرعات نخلو ببقزيو خبرو تصنحو تقاومتات نيروميهم قداس يقول كما لاخر سرعات نخلهم وحيطوا سلازتفهم كابتتهم كل تجاقانون تبعاتن زخونو تغازلتي مالت تسفايت منوان يمان تخلق رقيشين صحفه مصحف اللعلي كزارب زخيل يلبون كما يسي وتما بسرعان سلستان عميدا جيغان رومي لهم تلعيلهم زنوبرو مهران تدرب سيسونكم طفوخ قبر زتخالكو أبقبل سنة ترخبو عين برن يقداس اتين العلنا حقي عخورة نيرو زيب بهالمريحنت اتين من كسقاسنا يتوم مهران بسلطانو خم حدقا ويسقعات كوينو سلزرايو اتوم حالية حزبين حاقرين زنوبرهم مهران كم سعرت عاتيلهم كتفو خلو اتوم تقادلتون انتخونو يرويني سمعون نيروميهم عقب كبلقنا اي ترخبون وتم عكالسين كلان زنوبرنا محبار تقادلتون مثلنا يتحلو إلو بيبزحاتة تنبر كابو حالفهم زوانوان زقوبروان نقرأي نبرن اتي زرخوا ملسقنا اما خلقول كم سعرت عتيدهم كم طوفو يستقبره بوغزبي خونه بتم بتاتهم تقادل تقنا ريخا سوق كاب مبال حالفو استقبره وي زسل عليه تقاوم نيرو اي بحلن كما يسي حلنا سم تقادل تخونه حلنا تهزبي مريت كم زبط كوينو سلتاسي انكوان دو انبي بمبال دمت تقاوم خصم سيترف زخونه نقر كبلون عقب نيرو زبال اي نبرن يتكا إلا دما عاب شحين كعتميتن تسعين شوعتن ويد ما خلت شحين حموشتن نا إرترات وهدو يتغلتيان باتريارك مالس بسو وقدوس عبد أنطونيوس البوليتيكا وسرعات بزوها هادو عاد ما كاب سلطانون بوليتيكا وقونت كم زور دوخ قبر كله شعون عقب كبل زغيل حزبه وتقاومه تسمع زبها التاريخ يلبون كما يسي عبتوانتي قال عدتات حماسين نناي جزار سن قداي بزملكت تقاوموا عسمعين تباهيلا نحورا 5 سفرا زتقبر حدثات سلزنورا بزي مخيات زي زخونه نجر كبل زدفري عين برن سلازي دما يتهزبي بقصالنا متخلو موت كاب مفروض عكل كم انسسا خوز ولو انخونه زنبدر زلو بتماساسال مقدون بتهم بيجي 15 زفلتو لعلوسه السلطان منجستي اتزخيز نبر عكايدات سرعات قوامه وعسرارها زي تختله بحدث تمريحون تقوتيتو زخيد مخالو بمقوام لعلنا حجز الله هدر نخته اليوم صاوعي زغبرو وانو زحلو غزياو حتو بمبارو دما اذا حتى زي ملونا حزب دقف كم زنبرو رقصيو نسو تون كملاخي قنا نخمزة مثل حتو خصاور زخل بقعات ويتعقستي سلا زي نبرو نطبع على وسب سلطان كوني الدالوتي بحتوان غازيطات زنبرو كلهم بعد ماما أمقو خوت وميو زتوايه عقب كبل زغيل حزب قنا شعونا يترخبن أبدا حلف عسران شو عتن عمد ما أبلع لي تهزبي زي تفتح مقفعي علو خبها لا يكعلن مودعتو دما أبكل تشين 10 سلسن أبلان بعد سان 300 سلسن حمشتن دك حزبي أبحر سواحيتهم تفيهم زول مرد تسمعوا بس إذا قاعد
زقاتم زحزب فصامي دما عالم بعالمو يخنكتكت زسرايه إذا بسمرا ذو ديكتاتور وسرعة جنا سدسنيا سات أفريقياويان بمبالينا يشك على المجلسي خيب تسمعه إذا ما قبل على سيزبي كتاب كندين عقدكم ذلو زرعي نيرو برجز ما نحنا خميس بمتن كابزو لنا سوان مكران نخنق على قل تبعيلو أبدا حدا في كل عمتات كي قبرت أنا حمت خابات وحد عين برن هاجراو باي توقي مستوى على الأوانات ونيريو نتقم هزبنا مسرتها فتح خمس زغيل حساب قنا زاقي تاريخي وخبها ايتسمع انزلو سلازون اتين هزبي زي وكل ديكتاتوريا وسرعات حجون ابزوان هزبي خوينو مش كعلالو خصيل يزركب زلو نحنا متن قنا اتخم حدا هزبي دوك بلنا زغيل زغبرت طرنافي عكيبنا علونا خنبل كم زي نخل نفلت إنا زعبيت سقمنا خوينو زركب زلو خا ازيو زغول زخاب بعقات أم زخونه يخبها لا يكعلن انتهي دا اتي ابتسعان حدا زعتونا زراقي تنفاسيو حجون كعقرقرنا سلامنا خزرقين زركب زلو يخون انبر لإسرائيلاويان عب جيزي ربعام تماساسا لسقم عقات موم نيريو نعشنتن عقسن ربعام قناسة عويرهم مكخدو ايداليون بتوعات مكتوبون نتي تتعينوهم زلبرا عروعت بارنس انبي بالسيرون كم دربويو بوليتيلان زنقرنا كنا ساس سلام حقرنا دما اتتصال مملسنا راح قدعيو كخيز الرئيس اللنبر زاقيت لعلنا حقيز الله حقر من مسرات ابزخيل تصفات بتحيو زبها لا يكونن بذي ما سر زدما يتقول داي بعد تغلى الخرة خلو دك ساخنا حدر زخلنا وي سلامين كسانتين كهبنا زغيل كوينو اي الرئيس زلو يتبقى على عبد العلي زبنا الناس فتسمي زركب زلو قفعي تتصاويرنا دما كنبراي كالينيو سلازم نحنا خنبر نتداخلنا زلنا مرجع حادث رايو نسو دما حلونا تيو الكاميرا خسرعات حنسا ان حوارون سرو تمحيو كالقصة بزغل اللو عبلنا خنتمت زلو اللو كنتاتي قددنا مهلاو خنزنقع يبلان سلازم كلهم مرحت هاي معنوت إذا قد عايزي كابز خونه وانين لعلي قدام الناس يوم كسر حلو خمس قبع لساتهم ممكن زنقوا هو يخلوا يوم عين بلين كما يشي حزبي بتن هاجر كات فرس الله أبز بحاله زلوا أبز خوت زخونه ساعات ذي لبون ودي يقولون كده كسيخوا اليوم كنا بلاين خلين سلازي يتمع زنوس يحيتون نابيكم زبلون تأفي وزرق زلوا هزبنا أنفذت حزن مجد زريون حقا زيد اللي قالوا إذا خبي زخون حلفنا زخاء كابتم راح تهمانات زخون عبوتات العلي كباقعوي كملكوتا يخيلي زبهال زلاعي مثلنا نساتهم بحوار تصوحوا قبائي 5 دالو خوينو خاء نخل محاورة سب إرترا خسات الزغيل بدرجة حقر زتمت حدا عبي قبائي خقبر اتزبي حتى تملاو وتم عبوتات بعبي تخريت كتم نتوز قبع عبيين وستانو قدعي مخانو خزنقعوه يخولوا يومين بدن كما يسي نعم منبار زي منبار وستانو قدعي سلزغوني بالسرفة تجي أنصار ربحانا فترة توسعوا قوي زرق زلو وتم عسران شو عتن عمت مملاتها بعدل هزبين هاجرين كتسعوا تصنحوا مرحة بوليتيكا خا أبقالي زي ملكتنا تسعيقم كأتونا دعايهم حنفنف كبلو زرعي زلو مبر كابقي قوم تماهرهم إدومن إقرومن أكيبون قومتو زدالي مسيلهم أي الرعي زلو كما يسي أبزخونا هوان يتعب يمن زكاية زلو خنات كابتي حجي زلو نلعالي خباراع تقولو سلا زلو وتم جمر ثابت هل تحوي كلب لو بزغلو نحنا ينامبر كالي هزبو خون اي كئلن ايو قومون اتب مجدي دكتور عبي كقبر زلو اركي نحنا خمس بي اندليون ان منين وكان تخوني اتحنسا قندر حنسا دماء عواسان ناخد كاخ قبر ترائي وزحزح كاب بروباغندا وحال كي مخان حالفو وحسن نزلو عركة سلام كم تصيخي إليو زبها الكوينو سلازي ترأيه زي بيشبوت كم زين يوري الكاخ زربل زي كعال عدت زي وتسي تاوين يوري كبحال سلازي كعال نخلتي هزبي زربح زي تماما عركة سلام ترخي بيو زبل امنت ابتزبع علو خنبل عين خيلين بصرفه اتي نابكونات نخلعاتو تنكز خونه بعد ميه عب كل تجراي مهلاو ناتفلت خلو اتي بتجراي زليفتا بمخاد عب غندرنا عواسان كجبر زقني بلبونا زي تتأمته بوليتيكا
أبزخون خبصح زيكل فشل منبارو كلتي يثبتات درو فليتو على زبل امنت يزللنا بسرفه خمتي خسرك أن نزرع خو خمل سليني عمنو تباحيل زبسل كتوم نزبي إرترا تمالي أبزخون طبعا مكران كم شمم زقورو مرحت بوليتيكا حجي دما نعونة الدم كم بعوة عن حزبي حليفهم ناس مدرخ قديمهم كوكاتاتورو بزخون تعمر قبولي زبها يكونن سلازي كتوم مرحت هايمانوت تابوتات نزي سب صورو زيكل مكران طبعا ناتقبله قدام عسرتن موتن سدتن كوين زركب زلو حزبي صنحو في الليات اوجدو ابحدنا سلام عرق المعدي كراخب مو نتنا مسا عدلو وسامي زخونه مدرخ بعد زقاطاطرون زونون كوينو من تخركت ابزو وسامي زخونه مدرخ زي حجز مرحت هايمانوتو ازي اقداس سلازخونه نتهزبي ابحدنا فقرن مرزد عن معدي كراخبو مو نمثلون مسا عدلون بعد وسان كوين خركب اسكازي بلو زي تقطب سعر خكايدو تاريخها حلافنت كم زلوم يزنقوا يوم عين بلن بزفرفه وتم العسران شو عتن عمت مملعتا نتهزبي الدم كم بعوة صنعو مرحت بوليتيكا هاجرنا حجين هزبن هاجرين بموكال أبزين أبتنا تقلابتو وزحزح خبلو زفقدوا لهم هزبي البون كافجين دحار اقرومن ايدومن عكيوب دا وسن كيدوم اقعوم يحزون برد وكلت هزبو خينوم عمدرك قربو حقا وخني مورالا وبقعات يبلومن كما يسيب بعلاتهم جيم اوفر كل تسمعهم برقل زما اتبعد الحد هزبي خقبر سنحت صوتا ابزي ابكعو سلازخوني كالعا جزيه كعيش شغل لهم زغيل هزبي يروح بيوم عين بلن سلازون تحجي هاجرنا بتحطت ركب زلاوتكت جزيه خيبنا زيك المخالو تفليتو وزوم أبزي وتعز ركوب زلو تصوعتها ما سوايان تكالات إتي عمونغو خلوز خيل في الليات تسعويرون بمكعال ندعنا في هزبين هاجرين كبلو حدا نخل خساتف زخيل عبيين سفحين قبعي خقبر أبزي كالو اللعب بلوم تأميتا ويتعرف قبرو تحيج زلو هنو كنتاس هاجرنا كبير حلافنة يساكما من لاو كزنقعو يبلو من بحالتي إنا يخون انبر وتم أب سلطان زلو مراحة بوليتيكا أبز حلف عسران شو عتن عمت حزبنا حيمانوتن بهلن كبرن تاريخن مننتن زي بلو خينو نخترف بمدب كسر حلو بصنعهم زفلتيو كم صعبين زخلو زي دمايو أبزو وانزين نحنا كم نحنا متن حدا هزبي عم شيلو خرينا زخل ترنافسينا أب حدا مودع تخركوب زيك الكل أتينا نركب زلونا سلازي نزي ناكر حنتي حمام زي فويسهم نتهزبي أب حدا فقر معدي خراخ هو زخلو نساتهم وتم راح تعمل طراي سلزخنو أو يا تهزبن تحاجرن أب نزلهم كبتصح سؤالتنا تسفنانيو بالسرفة نتحجز الله اللو كنتات أب قمتا عتينا خنزارم تدعونا نخلو زخون جزي قالوا ناخذ بهالذك على كونان كمي أب تمودع تجاف نايتسد في أب تقم قبينا نركب زلنا زي تقاموتن تفعتن زلو حدا غازي نتم راح تايمانات تخولو مالو كبحال سلازي كال دهاي حابو يبحالو اللومو هقر بحقورو زوصوم كسمع يصبي زلو يتبارك زيابير أملاك عبويني سبوهني ووتو والقولني ووت العالم يغني اللي كاين تخلم عريا مركاتين حقر سبكت أوروبا جيرمان زي دمت راديو إيراناي أنا أبراهامي قبل أقل جرمن نبذ خبركم راديو إيرانا أقدم ذو خبر سلامتي يبصحكم بار نزخونة إريتراوي كم حلالفو زلوه ملأختي كتم حلالفو لي بتحتنا محسنكم ولا تقامي ولا ون دقافي إذا زلنا ناي مثل لاي تنكي زخوم التحساسبانا ايو قاب حلوفنا سلزين المحار سلت انكي تفاعتنا اطبقنا كنفلت يقبانا انا كبزبوغن دليتي لوتي اينا اندابلكا ززبل لو اندا بتقولكا قاف كترف اللو مثالي اوراجنت بزحات دليتي لوتي كما سقعت يردوه
እዚ ህግደፍ ዝጥቀመሉ ፕሮፓጋንዳ እዩ እዚ ህዝቢ ነንሕድሕዱ ኣብ ሸንኮለል ክሕልፎ ግዚኡ ኣውራጃ ከም ቀደም ዝጸነሐ እዩ ስለዚ ከም ማሕበር መጸውዒ ደኣምበር ካልእ ኣይኮነን ከምኡውን ካብ ቀደም ዝጸነሐ እዩ ግን ከም ዘይነበረ ከም ሓድሽ ቋንቋ ጌርካ ምዝራብ ብጣዕሚ ዘገርም እዩ እዚ ከዓ ሓሱሳት ስርዓተ ግደፍ ዝጥቀሙሉ እዩ ጠላይና ዝጥቀመሉ ቃላት ምጥቃም ክንገድፎ እዩ ዘለና ካብኡ እንተዘይተፈሊና ሓንቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ስለዚ በጃኹም ተሰብሉ ብዛዕባ እዚኣ ደለይቲ ለውጢ ኢና እናበልካ ምጽልላም ክተርፍ ኣለዎ እዚ ማሕበር ካብ ቀደም ዝጸነሐ መቸም ብሱዳን ዘይሓለፈ ዳርጋ የለን ካብ ሱዳን ማሕበር ኣውራጃ ሓማሴን ማሕበር ኣውራጃ ሰራየ ከምኡውን ድሒሩ ናይ ማሕበር ኣኮሎጉዛይ እውን ነይሩ ስለዚ እዚ ጠንቂ ኣይኮነን ከም ጠንቂ ገይሮም ዝርድእዎ ስርዓት ህግደፍ እዩ ስለምንታይ ኣብ ሓሸውዬ መታን ከንብሩናን ኣብኡ እዮም ከዓ እቲ ቀንዲ ማሕቢኦም ገይሮም ዝቕመጡሉ ዝጥቀሙሉ ንሳቶም ጽቡቕ እዩ ዝብልዎ ንክገብሩ ፎሩም ገናጺሎም እዮም ሽመትን ጽቡቕ ዝብልዎ ሓለፋን ዝገብሩን ስለዚ ጥንቅቕ ንበል ክብል ዝደሊ ንምሳሌ ንሕና ብዙሕ ዘይርዳእና ባዕልና እውን ነፍስና ከም ንጎድእ ዝስሕሕት ኣይኮነን ንምሳሌ ኣብ ዝሓለፈ 2-3 ዓመት ኣብ ዘለና ሃገር ኤውሮጳ ኣነ ናይ ዝኾነ ይኹን ምንቅስቓስ ወይ ውድብ ኣባል ኣይኮንኩን ግን ከም ኤርትራዊ ውፅእ ኤርትራዊ ደላይ ለውጢ ዘይተወደብ ኩሉ ምክንያት ገለ ምክንያታት ይህልወኒ ይኽእል ኢና ዝምልከት ግን ንሕና ንሓደ ዝሰርሕ ክንዕንቅፍ እንቃለስ ብዙሓት ኤርትራውያን ኢና ዘለና ወላ እውን ምስ ስርዓት ተባታቲኽና ከለና ምስ ስርዓት ዘየለና ከለና ክስተዳ ከምዝንዲ ንምሳሌ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ኣነ ኣብ ኤውሮጳ ከም ተዓዘብክዎ ንመንእሰያት ኤርትራ ዘበራበሩ ንመንእሰያት ኤርትራ ዓዊሉ ክዛረብ ዝገበሩ ብሩህ መጻኢ ካብ ፀላኢና ንፈለ እዮም ዝበሉ እዚ ምንቅስቓስ እዚ ንመንእሰያት ኤርትራ ደፊሩ ክዛረብ ገይሩ ስለዚ ኣበርክቶኦም ክምስገኑ ይግባእ እንሆ ንጉሆን ምሸትን ክጸርፎም ሕጋዊ ኣይኮነን ኣነ ወላ ምስ ሓደ ውድብ ወይ ምንቅስቓስ ኣባልነት የብለይ ግን ሓደ ክሰርሕ ዝወፍር ሰብ ክጋገ ግድን እዩ ሄሎ ሃይሬድ ኤሬና ኣምባሳደር ሃይለ መንቀርስ ኣብዚ ዕቱብ ዝኾነ መልሲ ብምምላሱ ዳግማይ ተስፋ ስለዘለካ ዘለኹ ሕጂ ናጀኹ ኣለና ኣጆኻ ወለና ሃይለ መንቀርስ ኣዝዩ በሊሕ ስለዝኾነ ሳቶም ስለዝተዓፀው ጥራዩ እቲ ሃገር ከም ዝኾይኑ ሞ ሕጂስ ወላ ሓንቲ ትጠገም የለን ኤርትራ ክትስእ ምዃና ዳግማይ ትንሳኤ ከም ዘሎ ኣይትረስዕ ትሕቶ ከዓ ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘይኮነ ተሓቶ ዘለካ ብዛዕባ ኤርትራውያንን ከምቲ ዝበለካ ጉዳይና ጥራይ ንግበርና ክንኣቱ ዲና ክንሃርም ዲና ባዕላትና ዝሃብናዮ ስልጣን ክንሕድጎ ምዃንና ግን ክፈልጥ ኣለዎ ንሕና ሂብናዮ ኢና ስልጣን ክንሕድጎ ኢና ደቂስና ኩለና ክንሕድጎ ኢና ደቂሱ ከሎ ካብ መደቀሲኡ ስርኡ ከይገበረ ከሎ ከነውፅኦ ኢና ሽዑኡት ይፀጥታ ድዩ ትሃላሎ ዝብሎ ዘሎ እንተሓልይዎ ንሪኦ ንሕና ሱቕ ስለ ዝበልና እዩ ኣብ ዝበፂሕ እምበር ኣብይ ኣሕመድ ዋጋ የብሉ ገለ የብሉ
عابي حمد نبعلو نصين رحية إثيوبيا رحية خمسة زبالة بزعبة إثيوبيا أنت زي حتى كاتب أيوه يغني لي زي دمس راديو إيراناي سلام زخبركمن أحوات أبالات ردي الريرة كل سنين أهم ميكيلي هاجر الجرمن لو سنتاي دي قبل دليل له بزعوا يكالو ورساي يكالو بتخكل جكنا سراويتنا إريترا مريتنا هاجر الناس أزوجه سراويت مهانو كبرنا النبي عليو نستسوء دما كبر المجوسن سوارنا يكالو جن انتهى أوريشون من إسيات كل جديد من إسيات نحامي يومينا من إسيات كم زي جبرون من إسيات كم زي بولون من إسيات كم زي بحمزين بل كل جديد كن رئيد لنا قداي وارسا ذي يكالو هاجر مسأتوي نوارسا انتهى أوريشون كل من تداخلنا فرهي رعدي شعورا نوعي أوريشون جيجنا تاي ورسوني أتوم سوالو متشفشاف صرفي حصوت نتمنى سينا إريترا نعيو رسوه يكالو مريدنا إريترا ناس أوزيو هزبوغن حرايوس الناس أيوزي اتيوم أبدأ زلو يكالو نوسو من ناس أوزيو نزبون الناس يوصون وسراز نور تفتحهم تابسوا جنبار انت كايدا خدنون صبوا يرم على فلتوهم انت جيرو من سيات كم زي قبرو من اسيات هديمهم من اسيات نبدلنا من اسيات زورسو قدالنا رعد فرني ورسو كم زيهم من باري لهم دما تنتين ام خدلو تنتين ام خيدهم جن خاجرهم اي كحدو أبز خانة وصار خيلهم تودي بهم صار ديكتاتور سرعة تصرح له تلك قالوا زبال زي ورسوا ورشة بناتهم تبقسوا ينكسر أصل له تشفتيهم ترشينهم لكنسيات عميسا كل زمان لم إرتراز فولتين سلذي من إسيات هدمتي من إسيات بدلتي من إسيات كحتي من إسيات بدلتني حاجات أين بقوله يبدلوا مني يكالو يبدلوهم أتي يكالو زبال أحواته عبدفع دوم جح النابلة زسنقلو سنقلات بحال من حبا أنا قل سنقلات يبلومني كهدم كسر كل زسنكله سنقل بعض زيهم قل ناي وقعت حرنت يوم زبالو ناي نتح وقعت يوم زبالو سنقلات هيكونوا زبالو زيهم بجنات زسنقلو جگاني يوم زيهم عصر ثلاثة بجنات نمسلهم كتابعون كلهم زخلهم يلا تكالو ده بينيرو مسؤوم ديهم نيرهم ده كم جنبار كسم كلهم كلهم مسؤوم أنا يسمعني أسقط عبيدهم موزم سيد أنت هجبر ينتهي هو رسي اللهم فرهي حصد لما نسيت هيتحميو من نسيت جن بناته بقصو أنت هجبر له الرجال نعيجي يأكل ولا الله مساعد نبرت مال بدفع عنه كلا خلو جب عند ده أمبر أسقط عيبلني ما نياتو أنت هجيرو تقال سي نهز واقوم أسرات يوم نيرو اتيوم وش دلو وش تيريكا دلو جينا أسرات يوم دلو اتيوم أبدق دلو قن فتحت ناس نزرقوا اتيوم أبدق دلو هاجرنا ثبتاتنا هاجرنا تشتت هاجر أب حماء قدراتنا ودقت أسكت أبيلهم سرعة جمال قدلو جملا أزقونو لما أنت متهم تقالوا زي فلتو تجادا لا يرولها تجادا لا يجن تكبرنا يتجادا مرخاسيو نستسوء مرخاس مالتيو تمالي نتيهم مسؤول نبور زي تخلقوا
ንነብሶም ክከላኸሉ ንኽብሉ ንመንእስያ ንኸጥቅዑ መንእሰይ ከምዚ እዚ ከምዚ ገብራሉ ግቡእ ክፍፅማሉ ኣይና ይግቡእ ኣይና ምሄርኩሞም ኣይና ጅግነት ውርሻ ውርስኩሞም ብዝኾን ነዚኦም መንእስያት ኣነ ሓንቲ መልእኽቲ ዘለኒ ብኩሉ ተወፂዑኩም እዮም መንእስያት ኤሪትራ ታሪክ ክትገብሩ ዝግባእኩም ንስኹም ኢኹም ታሪክ ግን እዚ ከኣሎ ዝበሃል ኣይወረሰኩምኒ ተኣሲሩ መፂኡ ቁር ምንቅስቃስ ዝገበራ ምንታይ 93 ተንቀሳቒሱ ፍሹል ንምንቅስቃስ ኣይቀፀልዋኒ ቀፂሎማ ነይሮም ተዝኾኑ ሽዑ ህዝቢ ኤርትራ ከምዚ ኩነታት ዝወደቐ ነይሩ ብዝኾነ ዘረባይ ከይኣንዋሕኩ ኣነ ካብ ኤሪትራ ወፂኹም ተጨፍሊእኩም ተጨፍቺእኩም ተረሽንኩም ተዓሚእስኩም ከማን መጨረሻው ኣብ ኤውሮፓ ዲ ኣሜሪካ ኣውስትራልያ ዲ ካናዳ መፂኹም ኣለኹም ኮይኑ ግን ባይታ ኣማና ይረኸብኩምኒ ጀብሃ እቲ ኩሉ ውድባት ዝፍልፍ ዘሎ ናይ መን ናይ ጀብሃ እዩ ካብ 18 ውድባት እናዓሉ ኣብ ኤውሮፓታት ኣብ ኩሉ እዚ ውድብ እዚ ግን ተረዲእኩም ኣሎ ኣይዕወተኩምኒ ሓደ ጥርኑፍ ኤሪትራዊ ነይሩ እንተዝኸውን ንቃልሲ መርሓባ ኢልኩም ሓንጎፋ ኢልኩም ዝተሓወስኩሞ ነይሩ ምክንያቱ ካብ ኩሉ ትዝለዓለ ግፍዕታ ዝሪእኹም ንስኹም ኢኹም ኮይኑ ግን ባይታ ኣማና ይረኸብኩን ኣብ ደገ ወፃእ መፂኹም ስለዚ ብናትኩም ተበጎሰ ድማ ኣክል ትብሉ ኣለኹም ሕጂ ኣክል ምሳኹም ኣለና ንሕና ቦታትኩም ኢና ኣዴታትኩም ኣለዋ ቃለታ ኣለዋ ተበጎሱ ብናትኩም ተበጎሶ ካብዚኦም ውድባት ዲዮም ገለ ዲዮም ተረዲእኩም ኣሎ ገለ ከስንቑኹም ሆሉ ተሞክሮ እንተዘይኮነ እዚ ኩነታት ዘሎ ብዓይንኩም ስለዝረኹም ንስኹም ተበጎሱ ንመሰል ናትኩም ንሕና ደቀና ወሊድና ኣብዚ ኤውሮፓን ኣሜሪካን ከይደልዩ ሃገሮም ከይፈለጡ ከይኣርጉ ደቅኹም ከምኡም ከይኮኑ ይከኣሎ ልክዕ ታሪክ ተሪሕዩ ጅግነት ፈፂምዩ መስዋዕትነት ፈፂምዩ ግን ገዛ ብዘይ ማዕፆ ገዲፉ ኸይዱ እዚኦም ኣብ ደገ ዘሎ ትሪኦም ኣለኹም ንጠቕሞምን ንፀብ ከብዶምን ክብሉ ተረዲእኩም ኣሎ ምስ ረሳሕ ስርዓት ይጨማልቁ ኣለዉ ስለዚ ሓላፍነት ናትኩም ሕጂ ኸማን መንእስያት ኣነ ሓሚኩም ዝሓሚኹም ግን ሕሙያት እዮም መንእስያት ከም ዝገብሩሎ ተኣሲርኩም መንእስያት ኣጆኹም ሕጂ ኸማን ተረዲእኩም ኣሎ ተበገሱ ካብዚኦም ዝኣረጉ ዝመሽመሹ ተስፋይ ትግበሩ ብናትኩም ተበገሶ ለውጥ ርእዩ እዚ ናይ መጨረሻ ናተይ ዝብለኩም ዘለኹ ጉዳይ እዩ ስለዚ መንእሰይ ኣብ ዝኾነ መድረክ ታሪክ ዝሰርሕ እዩ ኣብ ስሳታት ታሪክ ሰርሑ 7ታት 8ታት 9ታት ናጽነት ኣብዚዩ ናጽነት ግን ኣይተማቐርኩም ብሰንኪ ይከኣሎ ኣብ ከምዚ ሓደጋ ወዲእኩም ይከኣሎ ዝበሃል ጅግነት ኣርኢ እንተዝኸውን ናጽነት ምስ መፀ ኣብ ከምዚ ዓይነት ተበታተንኩም እቲ ይከኣሎ ንነፍሰይ ተሓመለይዶ ተበታትዩ ገዛ ብዘይ ማዕፆ ገዲፋ በራ ኸይዱ ንዓኹም ከዓ ጨፍሊኡኩም እዩ ብሰረፈ ሃዳ ይዛርብን ኣነ የቐለለይ ረዚሬና ቻው ክንረክብ ኣምላክ ክሕግዘኩም ከዓ እንዳፀለኹ እየ ኣጆኹም ኣሕዋተይ ኩሉ ሓረጓ ሓፍተይ ኣፀቢቐ ሰምዓ ከለኹቲ ኢንተርቪስ ገብርዮ ንኣሕዋትና እቲ ህዝቢ ኤርትራ እውን ሕጊስ ምስ ተመለሰ ልብና ተመልሹ እንዳፀንሐስ ይርድኦም ኣሎ ናይ ጣዕሳ የርኢ ኣለዉ ብጣዕሚ ንሕና ከዓ ከምኡ ኢና ንደሊ ነርና ሕጂ ግን ኣነ ክላቦ ዝደልሲ ኣበይ ነርኩም ደኣ ሕጂ ክትብልዎም ፅቡቅ ኣይኮነን ሓደ ሓደ ክሰምዕ ከለኹ ይሕርቀኒ እዩ መልስኩም ፍቕልካ ሕማቕ ስዕቢት ምርኣይ ኣየድልየናን እዩ ንሕና ኣብ ነበሩ ነይሮም ጥራይ ኣብ ልቦም ጓዕ ተመለሱ እዚ ኩሉ ፀላኢ ኣብ ርእስና ሕጂ ፅልኢ ኣብ ፅልእና እዩ ዝነብር ነይሩ ሸይጣን ሰብኣይ ሕጂ ግን ንሕና እታ ሃንቆታ ናህናሲ ረኺቡ ሰሚዕናዮን ተቐቢልዎን ኣሎ ጌታ ደም ኣሕዋትናሲ ይፀርዕ እዩ ዘሎ ኣምላኽ ዓወት ክበና ከዓ ብጣዕሚ ፀሎት እናገበርክ ኣሕዋተይ በዓል ዮሃንስ በቃ ኣፀቢቐ ሰላም እብለኩም ብንያም ኩልኩም ኣሕዋትና ኣነ ከታተለ እየ ናትኩም ትዛረብዎ ረዲእ ሪና ብጣዕሚ ኣነ ድሕጎስ ኣምላኽ ክሕግዘና ከዓ ፀሎት እየ ቻው ዞም ኣሕዋተይ ዓወት ንኩሉ ህዝብና ኤርትራ ንስዋእትና ከዓ ክብሪ ኣምላኽ ይሃቦም هذه إذاعة إرنا
ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ንምዛም ዜና ደጊመ ኸስማዓኩም ኤርትራን ኢትዮጵያን ጀምሮ ስምዕ ሰላም እወታው እኳ እንተኾነ ግና ምሉ ኣይኮነን ክብል ምክትል ፕረዚደንት ክልል ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ገሊጹ ንሱ ምስ መደበር ሬድዮን ቴሌቪዥን ደቡብ ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ ስምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ካብ ዝጅምር ሻውዓይ ወርሑ ቀሪቡ እኳ እንተሎ ከምቲ ዝጀመሮ ይቕጽል ከም ዘየሎ ሓቢሩ ተኸፊቶም ዝነበሩ ዶባት ኣብ ውሽጢ ሓደ ወርሒ ምዕጻዎም ሓደ ሕማቕ ምልክት ናይቲ ተጀሚሩ ዝነበረ ርክብ ሰላም ምዃኑ እውን ጠቒሱ ብዙሕ ጉዳያት ተንጠልጢሉ ክሳብ ዘሎ ርክብ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ሙሉእን ውሕስን ክኸውን ከም ዘይከል ድማ ደምዲሙ ዶክተር ደብረጽዮን ብተወሳኺ መራሕቲ ክልቲአን ሃገራት ካብ ናብን ተመላሊሶም ኤምባሲታት ተኸፊቱ መንገዲ ኣየር ጀሚሩ እዚ ኩሉ ጽቡቕ ጅማሬ እኳ እንተኾነ ኣብ ውሽጢ 7 ወርሒ ግና እንታይ መጺሎ ክንብል እንተኢልና እቲ ርክብ ሰላም ከምቲ ዝጀመሮ ይቕጽል ከም ዘየሎ ጥራይ ዘይኮነ ዘተኣማመንን ኣብ ካልእ ሕቶታት ዘእቱን እዩ ክብል ኣስሚሩሉ ኩሉ ዶባት ክኽፈትን ናብ ቅድሚት ዝግስግስ ርክብ ሰላም ክህሉን እቲ ተጀሚሩ ዘሎ ርክብ ሰላም ምሉእ ክኸውን መዕለቢ ዘይተረኽብሉ ጉዳያት ዶባትን ኮሚሽን ካሕሳን ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ጥራይ ዘይኮነ መላእ ኣህጉራዊ ማሕበረሰብ ዓለም ብዝፈልጦን ብውዕልን መዛዘሚ ክግበረሉ ከም ዝግባእ ኣዘኻኺሩ ዝጸንሐ ወጥሪ ክሳብ ዝሃድእ እናተባሃለ ክኸይድ ጸኒሑ ዘሎ ርክብ ሰላም ከምዚ ኢልካ ግና ክሳብ መዓስ ክቕጽል እዩ ዝበለ ዶክተር ደብረጽዮን እቲ ጉዳይ ቁልጡፍ መፍትሒ ክግበረሉ ኣተሓሳሲቡ ሰራዊት ኢትዮጵያ ካብ ባድመን ንኤርትራ ዝተወሰነ ካልእ ከባቢታትን ከይሰሓበ ዝኾነ ዓይነት ርክብ ምስ ኢትዮጵያ ኣይክህሉን እዩ እናበለ ን18 ዓመታት ክሕንግድ ዝጸንሐ ፕረዚደንት ኢሳያስ ካብ ሰነ 2018 ኣትሒዙ ብሃንደበትን ብዘይቅድመ ኩነትን ምስ ኢትዮጵያ ምስጢራዊ ስምዓት ከካይድ ከም ጀመረ ይፍለጥ ይኹን እምበር መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ርክብ ካብ ጀመሩሉ እዋን ሻድሻይ ወርሑ ኣቕፂሩ ኢትዮጵያ ሰራዊታ ካብ ባድመን ካልእ ናይ ኤርትራ ምዃኑ ዝተወሰነ ከባቢታትን ኣይሰሓበትን ቱርኪ ቀጠርን ሱዳንን ብኤርትራ ንዝቐረበ ወቐሳ ነጺገን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቱርኪ ኣብ ዘውፅኦ መግለጺ በቲ ወቐሳ ዝተሰምዑ ቅሬታ ብምግላጽ እቲ ብኤርትራ ዝቐረበ ወቐሳ ካብ ግጉይ ሓበሬታ ዝነቐለዩ ዝብል እምነት ከም ዘለዎ ጠቒሱ ቱርኪ ምስ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ኣብ ብዙሕ ገጻት ዘተኮረ ምትሕጋዝ ከም ዘለዎ ኣብ ምስኻር ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተጀመረ ርክብ ሰላም ከም እትድግፍ ኣረጋጊጹ ኣብ ተመሳሳሊ ዜና ሚኒስተር ዴታ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቀጠር ሱልጣን ቢን ሰዓድ አልሙራይኪ ንኣምባሳደር ኤርትራ ኣብ ቀጠር ኣቶ ዓሊ ኢብራሂም ናብ ቤት ጽሕፈቱ ምጽዋዕ ብዛዕባ እቲ ብኤርትራ ዝቐረበ ወቐሳ ኣዘራሪቦ እቲ ሚኒስተር ዴታ ኣብቲ ምስ ኣምባሳደር ኤርትራ ዝገበሮ ዝርብ ፖሊስ ቀጠር ኣብ ክልተ ኣው ረብሓታት ዝተመርኮሰን ኣብ ዘቤታዊ ጉዳያት ሃገራት ጣልቃ ኣብ ዘይምእታው ዝተሰረተን ምዃኑ ብምጥቃስ ሃገሩ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ጸጥታን ምርጋእን ክሰፍን ዘለዋ ሰናይ ድሌት ኣመልኪቱ ብዛዕባ እቲ ብኤርትራ ዝቐረበ ወቐሳ ከም ዝተገረመ ዝሓበረ መግለጺ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሱዳን ብወገኑ ኣብ ካርቱም ዝተኻየደ ኣኼባ ኤርትራውያን ተቃውምቲ ውድባት ከም ዘየለ ሓቢሩ ሚኒስትሪ ዜና ኤርትራ ቱርኪ ቀጠርን ሱዳንን ንተቃውምቲ ኤርትራ ብምሕብሓብ ኣብ ልዕሊ ኤርትራ ውዲቲ ኣልማ ከም ዘለዋ ዘተንብህ መግለጺ ኣብ ዝሓለፈ ሰሙን ምዝርግሑ ይፍለጥ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ብፍላይ ድማ ኣብ ምዕራብ ኦሮሚያ ዝንቀሳቐሱ ዕጡቓት ግንባር ሓርነት ኦሮሞ ኦነግ ምስቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ፖለቲካዊ መሪሕነት ዝነበሮም ርክብ ከም ዝበትኹ ኣፍሊጦም እቲ ግንባር ኣብ ዘውፅኦ መግለጺ ካብ መወዳእታ ወርሒ መጋቢታት ሒዙ እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ፖለቲካዊ መሪሕነት ንሰራዊት ኦነግ ክእዝዞ ከም ዘይክእልን ድሕሪ ደጊሙን ርክብ ከም ዘይብሉን ካብ ትውድብ እውን ከም ዝተፈንጨለን ኣረጋጊጹ ምስ ሰራዊት ዝነበረ ርክብ ከም ዝተቋረጸ ዘረጋገጸ ሓላፊ ህዝባዊ ርክባት ናይቲ ግንባር ኣቶ ቶሌራ ኣዳባ ድሕሪ ሕጂ ኦነግ ናትና ሰራዊት እዩ ክንብል ኣይንኽእልን ከም ዝበለ ዘሪፖርተር ካብ ኣዲስ ኣበባ ኣመልኪቱ ድሕርቲ ኣብ መንጎ ፕረዚደንት ኢሳያስን መንግስቲ ኢትዮጵያን ዝተበጽሐ ምስጢራዊ ውዕላት ኣብ ኤርትራ ዝነበሩ 1500 ዝኣኽሉ ዕጡቓት ኦነግ ናብ ኢትዮጵያ ከም ዝተፋነው ይፍለጥ እንተኾነ እቲ ኣብ ኣስመራ ተበፂሑ ዝተባሃለ ስምምዕ ኣብ ግብሪ ክውዕል ብዘይምኽኣሉ እቲ ኣብ ከባቢታት ምዕራብ ወለጋ ዝንቀሳቐስ ሓይሊ ዕጥቁ ከይፈትሐ ይጸኒሑ ነቲ ግንባር ብሓይሊ ዕጥቁ ከፍትሖ ዘይከኣለ መንግስቲ ኢትዮጵያ ብመንጎኝነት ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን ዳግማይ ስምምዕ ብምክያድ ናስታ 800 ዝኾኑ ኣባላት ኦነግ ካብ ምዕራብ ወለጋ ዕጥቆም ከፍትሕ ክኢል እዩ እንተኾነ ሕጂ እውን እቲ መንግስቲ ውዕላቱ ኣይኽበረን ብዝብል ዝተረፉ ዕጡቓት ኦነግ ኣብ ኣዲስ ኣበባ ምስ ዝርከቡ ፖለቲካውን መሪሕነቱ ተባቲኹ ዕጥቃዊ ቃልሱ ክቐጽል ወሲኑሎ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ካብ ኣስመራ ድሕሪ ምምላሱ ሓላፊ ጸጥታ ምምሕዳር ክልል ኦሮሚያ ገይሩ ሸሞ ብርጋደር ጀነራል ከማል ገልቹ ዝሓለፈ ሰሙን ካብ መዝነቱ ሰጊግዎሎ ልዕሊ 100 ዝኾኑ ወተሃደራት ኢትዮጵያ መሪሑ ናብ ኤርትራ ሰለመ ጀነራል ከማል ገልቹ ኣብ ኤርትራ ብጸንሓሉ 13 ዓመታት ሓደ ክፋል ዕጡቕ ኦሮሞ ብምምራሕ ኣንጻር መንግስቲ ኢትዮጵያ ክቃለስ ዝጸንሐ እዩ ካብ ኣስመራ ድሕሪ ምምላሱ ሓላፍነት ተረኪቡ ጸንሐት ጀነራል ኣብ ውሽጢ ሒደት ኣዋርሕ ምስ ጓጉ መንግስቲ ኢትዮጵያ ንፖለቲካዊ መኽሰብ ተጠቒሙለይ ዝብል ስምዒታት ኣሕዲሩ ከም ዘሎ
ምንጭታት ዜና ካብታ ሃገር ይጠቕሱ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዚ ፈንወና ኣብዚ ፈጺምና ኣሎና ፓሪስ ካብ ዝርከብ ቋሚ ስቱድዮና ምሳኹም ጸናሕኩ ኣማንኤል ግርማዬ ቦገነይ ሰላም ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ